میکوں ہکا شے سمجھاؤ چا، اساں کیویں دوزخ ویسوں، مولی کیویں جنت ویسی؟ چندے والا بکسا۔ بھائی زندہ خان اور صاحب، شہباز تبسم صاحب دا حکم آ میرے والے توں۔ وݙے مولوی صاحب دے ٻچڑے ممبر اتے ٻہہ کے پرسوں وݙا سوہݨا وعظ کیتے۔ وݙے مولوی صاحب دے ٻچڑے ممبر اتے ٻہہ کے پرسوں وݙا سوہݨا وعظ کیتے۔ واہ واہ۔ میݙے ݙیکھو، میݙے ݙیکھو، کن دیاں کھڑکیاں کھول کے سݨو۔ حق العبد دا مسئلہ لوگو وݙا اہم تے نازک مسئلہ ہے۔ کہیں مسکین دے دل کوں بھنݨا ایویں سمجھو کعبہ بھنݨا ہے۔ قبر وݙی اوکھی ہیوے، جے توݨی او نہ بخشیسی، نہ بخشیسو۔ جے توݨی او نہ بخشیسی، نہ بخشیسو۔ مولوی دی تقریر کوں سݨ کے میں وت ڈھیر متاثر تھیاں۔ دیگر، شام تے کفتاں آلیاں ترائے نمازاں مولوی صاحب دے رلے پڑھیاں۔ مہربانی۔ مولوی دی تقریر کوں سݨ کے میں وت ڈھیر متاثر تھیاں۔ دیگر، شام تے کفتاں آلیاں ترائے نمازاں مولوی صاحب دے رلے پڑھیاں۔ مہربانی سر، بہت شکریہ۔ پر میݙا ہک مسئلہ ٻیا ہے۔ پر میݙا ہک مسئلہ ٻیا ہے، میں ہک پورے دا غریب ہاں۔ اڳلی فجر سوپوں رپوں پوہ دی پہلی بارش تھئی ہے۔ اڄ ݙیہاڑی لڳی کونی، گھر دا ان تے پاݨی مک ڳئے، کھنڈ تے پتی تھوڑے پئے ہن، آلو مرچاں لوݨ وی کونی۔ نکے چھوہر دے کنی درد اے، درداں دی کرلاہٹ دے وچ چھوہر رتوکا ستا کونی۔ مہربانی سئیں، میݙے نال مزاج رلیسو۔ نکے چھوہر دے کنی درد اے، درداں دی کرلاہٹ دے وچ چھوہر رتوکا ستا کونی۔ بکھ بیماری آݨ ولھیٹا ہے، ادھار پدھار وی کوئی نہیں ݙیندا، کیندے سامݨے ہتھ ونڄ اݙاں۔ مولوی صاحب دے حجرے ڳیاں، ونڄ کے ہتھ ٻنھ عرضی کیتم۔ رب رزاق دی مسجد وچ جو چندے آلا بکسا پئے، اوں بکسے چوں سو کھن کڈھ کے بکھے مردے ٻالاں کیتے دال تے ادھ پا گھیو دا گھناں، رب تاں خفا نہ تھی ویسی؟ تہاݙی مرضی ہے یار۔ کیا بات ہے، کیا بات۔ مہربانی سر۔ نکے چھوہر دے کنی درد اے، درداں دی کرلاہٹ دے وچ چھوہر رتوکا ستا کونی۔ بکھ بیماری آݨ ولھیٹا ہے، ادھار پدھار وی کوئی نہیں ݙیندا، کیندے سامݨے ہتھ ونڄ اݙاں۔ مولوی صاحب دے حجرے ڳیاں، ونڄ کے ہتھ ٻنھ عرضی کیتم۔ رب رزاق دی مسجد وچ جو چندے آلا بکسا پئے، اوں بکسے چوں سو کھن کڈھ کے بکھے مردے ٻالاں کیتے دال تے ادھ پا گھیو دا گھناں، رب تاں خفا نہ تھی ویسی؟ مولوی صاحب تاں پہلی اٹھݨی چ لال تے پیلا تھیوݨ لڳ پئے۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ مولوی صاحب تاں پہلی اٹھݨی چ لال تے پیلا تھیوݨ لڳ پئے۔ بکھ دا مارا عقلوں اندھا، سݨ وے کملا ڳالھا بندہ۔ رب دے گھروں جیڑھی شے وی گھن کے ویسیں، دوزخ ویسیں۔ مولوی صاحب دے قول و فعل ای ݙیکھ تضاد تاں حیرت دے وچ میݙے منہ دے پنے اݙ ڳئے۔ روندا رڑدا رب دے گھر چوں، روندا رڑدا ول آیا ہاں۔ نہ میں کہیں دا گھر پیا بھنداں، نہ میں چور چکار ہاں یارو۔ میں کملے کوں ایہو پتہ ہے، بل مسیت دے اساں ݙیندوں، ایرے کولوں لنٹر توڑیں بستی آلے چندے ݙیندن۔ چنداں وچوں مولوی صاحب لٹھے کاٹن پاوے جنتی، انگلش میڈیم کالج دے وچ اپݨے ٻال پڑھاوے جنتی، رب دے گھر تے قابض۔ بہت شکریہ سر۔ چنداں وچوں مولوی صاحب لٹھے کاٹن پاوے جنتی۔ توجہ چاہساں دوستو، چنداں وچوں مولوی صاحب لٹھے کاٹن پاوے جنتی، انگلش میڈیم کالج دے وچ اپݨے ٻال پڑھاوے جنتی، رب دے گھر تے قابض تھی کے اپݨے نام کراوے جنتی۔ میں کوئی پڑھا لکھا کونا، اینڈ ݙیکھسو، اینڈ ݙیکھسو، میں کوئی پڑھا لکھا کونا، میکوں فقہ کونی آندی۔ رب دے گھروں منگݨ آؤں تاں تھاݨے دار مسیت دا بݨ کے مولوی الٹا تڑیاں لیندے۔ میکوں ہکا شے سمجھاؤ چا، اساں کیویں دوزخ ویسوں، مولوی کیویں جنت ویسی؟